تو سیر نہ کتا تئی چوک اینچکاں۔ تو سیر بکنے گڑا تئی چوک چینچک باں۔ گڑا ہمے رایا بگوا گوں شوم۔ بچہ امبا مچے نا، اے، بچہ امبا مچے نا۔ چوشیں بہانہ ما باز اشکتا۔ بچا، یہ وستریں ملائے نہ، یہ ملا رگے تنچیں شریں ملائے، یہ وستریں ملائے نہ۔ ایچو رائے آتکش بات و قسمت و نصیبش نہ چاری۔ اشو رند بوکا مصیبت باں۔ وتا شہر بچارے نا۔ اڑے ہاں، اے راہ تو کجا روئے سولن توکا؟ یہ چے راہ سرے کشتگاں؟ اڑے دوشنبے اڑے سالو تو منا مدام جاگ پروائے، مترا شا مرچی سہ شنبے نا۔ ملنگ، زیت کا من گلاسی شربت بدے کہ من مزنیں جنگے دیم ء۔ یہ گوانٹو آئے گا۔ یا امبے چی بی؟ امبا زحمت کشتا، کار کتا۔ استغفر اللہ۔ اڑے چنگا، بس سے تو میں گوش کرت کو سوبگے چار کنٹک دیم وقتا چوپے پرتا رے، چوپے پرتا رے، میں سر درد دے تو دو۔ عجیب مردم، وقت آیا چیزی میں وقت نیارا، وقت دل مانگا کہ ما آیا چیزی بھی دیے۔ مگر گوں یہ ناسار پدیں پیرکا، سار پدیں پیرکا۔ تو مر گنوکی زنے حساب کتا؟ بو ڈنا۔ منی زاراں شرسرا بدے چنگا۔ یہ دوئیں گنوک کدا نشتگاں وا؟ ترا کہ مئے ہبر باور نباں، تو چیا ادا آتکگئے؟ شیر محمد، شیر محمد، مانی گنوک بئیگاں۔ شومیں چنگر، تو پیسرا گنوک تے، بلے تو منا وتی پادا بوگوں۔ تئی آواز ما باز رندا اشکتا، بلے اچانک من چم باز کمزور بیتاں۔ اڑے مرگ چنگر ترا با، چنگر و چنگر۔ شر زیت کنے، گوٹی حالی کنے۔ شما کہ شر دروگ بندگ نزانے، مجبور چون بے پائدیں دروگ بندے۔ کمباتیں چنگر تو ہچ ٹگی نزانے، دائما تی دروگانی بن ٹنگ بی۔ منا نہ، ایشی وتی ماتا ہوں ہچ نہ داتا، داں مات مرتگ و شتا، شیا ہچ، اڑے آپ دے۔